السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله كما وعدتكم غادي نحضروا هاد الكريمات اللي في هاد الكويسات الصغار. نقدروا نديروهم في كويسات كبار على حسب الرغبة وحسب الشكل وحسب القدر اللي عندنا من هاد السائل. بهاد السائل غادي نحضروا منه هاد الكريمات. Salut à tout le monde, aujourd'hui tout simplement je vais réaliser des verrines avec des triples crèmes, c'est-à-dire avec une crème d'orange, une mousse d'orange et mousse chocolat d'orange. Et bien sûr, il faut avoir cette fameuse marmelade qui est réalisée à partir ou à base d'orange. Je retire un demi-litre de ce liquide et je laisse de côté. Cette quantité, c'est pour réaliser la mousse d'orange. Je laisse de côté ou je réserve de côté. Je prends le reste, même pas une demi-litre, même pas une demi-litre, à peu près demi-litre moins un petit verre, dont je vais rajouter 2 cuillères à soupe de maïzena. Je mélange l'ensemble et je pose après la casserole sur un feu trop doux. N'oubliez pas de tourner et de mélanger de temps à autre. هنا نرجع لداك منين عبرت السيترو اللي غادي ندير به ديك موس ديال البرتقال، خليتها حتى من بعد ونرجع ليها. وهداك الباقي هو هذا اللي ما كاملش السيترو ناقص منه واحد الكويس صغير، زدت فيه واحد 2 معالق ديال مايزينا. غنحرك مزيان هذا الخليط كلشي مزيان وغادي نديرو على عافيه مهيله، يعني غنحط الكاسرونه على عافيه مهيله. وما تنساوش اننا خاصنا يكون عندنا الوقت والكانه اللي كنحركوا بها مزيان، يعني الكانه اليدين اللي غنحركوا بهم، ولكن الكانه باش نحركوا مزيان هاد الكريم. وإلا كان الانسان مزروب يقد يزيد واحد المعلقه ديال الطحين، ولكن ما غاديش تحصلوا على واحد لا كريم اللي عندها واحد المنظر ولائق بكريم يعني بواحد لا تكستور وبواحد لا ليجيرتي اللي كتكون فين وهائله. على كل حال كنمشي لواحد المهروسه اللي بقات، لا بيوري اللي بقات ليا ديال البرتقال، وغادي نزيد فيها السكر الا ما كانتش حلوه. وما تنساوش واحد لافاني وحتى هي نحطوا عليها، حتى هي نحطوها على عافيه مهيله، نديروها يعني في قميله بحال هكذا صغيره ونحطوها على عافيه مهيله حتى كتعلق لينا، كتولي كونفيتور ولا كنستعملوها الكيك ولا شي حاجه من بعد. كنرجع للكريمه ديالي وكنحركها مزيان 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 وكنزيد عليها وتعقد، تولي تعقد راسها وداك الشيء تقبض راسها. مجرد ما كتقبض راسها كنزيد عليها واحد المعلقه ديال الزبده، ومن الافضل تكون واحد الزبيده اللي تكون بيو ما فيهاش بزاف ديال الكولورون وتكون سون كونسيرفاتور اكسيتيرا. C'est préférable, il veut mieux choisir beurre qui est bien pour ces crèmes, parce que je veux une crème légère avec une texture parfaite. Donc, j'ai besoin de la légèreté et de la texture en même temps. Bien sûr, je retourne vers la pulpe d'orange dont j'avais rajouté le sucre si besoin et la vanille. Et une fois caramélisé un petit peu, je retirais du feu, bien sûr, et je viens de poser la casserole qui contient le demi-litre de marmelade, bien sûr, qui contient le demi-litre de marmelade mesurée d'avance. كنرجع ديك الكاسرونه اللي فيها داك السيترو ديال هذاك السائل، كنحطو على عافيه مهيله حتى هو، وكنحاول يسخن شويه. مجرد ما تيسخن كنزيد عليه بيضه كامله وجوج صفر ديال البيض وجوج البيض ديال البيض كنحتفظ بهم. Et en même temps je surveille ma crème. Donc je retourne vers la préparation bien sûr de ma mousse d'orange. Une fois le mélange commence à se tiédir, je viens de rajouter un œuf entier et 2 jaunes d'œufs. Et les 2 blancs d'œufs, je réserve de côté pour après. وهنا مجرد ما كنديروا البيض كنسرعوا في التطراب ونطربوا بقوه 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 بقوه. هنا خصنا نديروا الحذر الا يمشي يطيب لنا البيض وتولي عندنا اومليت وما بقات عندنا كريم.
على كل حال ملي كنطربو مزيان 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 كنزيدو واحد الماء، كنحسو بديك البقى خفيفه، وانا بغيتها تكون شويه عاقده تنزيد فيها واحد المعلقه، هنا جو تريشي تنزيد فيها واحد المعلقه ديال مايزينا. Donc je viens de dire pour ma mousse, une fois je rajoute les œufs, je tourne, je mélange énergiquement et non stop. Attention pour que les œufs ne deviennent pas une omelette dans ma préparation. Je m'amuse. Il faut faire attention, il faut bien mélanger. Et pour tricher, je viens de rajouter une cuillère de maïzena dans ma mousse. Et je retourne vers ma crème et je surveille en même temps les deux. Je retourne et je mélange, je mélange, je mélange, jusque le mélange devient presque un petit peu mousseux. Mais عاقد راسو يكون فيه ديك الرغيوة ولكن يكون عاقد راسو. Il faut il faut bien faire attention pour réussir à obtenir une parfaite mousse. هنا كيخصنا ناخدو الحذر ونطربو مزيان حتى وكان يكون عندنا بدات كتنفخ شو كي كتشوف واحد المنظر هائل. كنزيد واحد المعلقه ديال الزبده، هنا كنزيد معلقه ديال الزبده وكنخليها كتذوب غير في ديك دافي الميلونج، ماشي سخون دافي. وكنمشي نطلع البيض ديال البيض باش غادي نزيدو في هاد الميلونج اللي طربت وزدت عليه صفه البيض والبيضه. Et là, je fais monter le blanc-neige avec une pincée de sel. زدت واحد القبيصة ديال المليحة. Et je tourne le plat. Voilà. Le blanc-neige est magnifique. وهنا كناخد الكسرونة ديالي وبالراحة. شوفوا لاموس كيف دايرة. كنزيد عليها واحد شوية من داك البلونيج وكنخدم الخليط ديالي حتى كنحصل على واحد لاموس، واحد الرغوة هائلة وممتازة ومهوية ومنفوخة، ويا سلام ما نقول لكمش المنظر ديالها. Et voilà ma mousse est bien réussie. Bravo. على كل حال ما شاء الله عليا. وكنمشي منين كنطرب هادشي كنعاود نخلط في داك البلونيج. المهم كندير شويه بين ما داك البلونيج يعرف فين هو غادي، ماشي غير نجيو نرمي على ديك الموس مسكينه يتخلع. درت بشويه وعاد منين طرب داكشي كامل حطيتو على داك الباقي ديال البلونيج. وهنا كنحتاج واحد 2 معالق ديال الشوكولات المر. هذيك لاموس كنقسمها على 2، كنخلي وحده عاديه وداك النص الاخر كنزيدو على هاد الخليط ديال الشوكولات، الغبره ولا مسحوق ديال الشوكولات اللي خلط بواحد القليل من عصير ديال الليمون وعاد زدت عليه النص ديال هاد لاموس. bien sûr dans un récipient tout à fait propre, je viens de mettre 2 cuillères à soupe de chocolat en poudre amer. J'ai mélangé avec un jus d'orange normal et après j'ai rajouté la moitié de ma mousse réussie. Et là j'ai ma mousse d'orange tout simplement. وهنا حصلت على الكريمات ديالي، على كريمات الثلاثيه ديالي. ناخذ كويسات محدقين مصاوبين ونصاوب فيهم هذاك المهروسه ونصاوب فيهم معلقه ونقد فيهم وندير لي زيتاب التيرني وحده من طبقه مختلفين وانسي دو سويت ونقدمهم بالصحه والراحه. والباقي ديال المهروسه غنديروا به حويجات اخرين ان شاء الله. Et à la prochaine, prenez votre temps de bien réaliser vos crèmes et après avec dressez dans des verrines. C'est magnifique, je ne dis pas. Essayez d'alterner les couches, essayez de mettre pulpe d'orange au fond. Pulpe d'orange est plus épaisse. Il faut mettre une cuillère au fond et après on alterne les autres crèmes tout simplement. وبالصحة والراحة. Ou à la prochaine, Inch'Allah, pour réaliser autre chose à base de ces crèmes et de la pulpe d'orange. Inch'Allah. Slama.